اسلام جا اوهان کي خبر آ؟ سڀ لکيل پڙهيل آهيو، سڀني کي موبائل آهي منهنجا دوستو، حديثون سڀني کي ياد آهن. اسلام جا اهم پنج رڪن آهن، ان مان هي آخري رڪن آ منهنجا دوستو، اسلام جو آخري رڪن آ هي. منهنجا دوستو هن رڪن کي الله ايڏي ڀلائي عطا فرمائي آ، ايڏي منهنجا رب العالمين عزت عطا فرمائي آ، سو منهنجا دوستو نماز به فرض آ، نماز به فرض آ منهنجا دوستو، روزو به فرض آ، زڪوات ڏيڻ به واجب آ، منهنجا دوست اسلام توحيد جيڪو اسلام جو پهريون بنيادي مقصد ڪلمو آ توحيد وارو اهو به اسان کي منهنجا دوست اسلام جو اهم رڪن آ، حج به اهم رڪن آ، سو منهنجا دوست حج ڪرڻ واري جي لاء برڪت اها آهي. وري منهنجا دوست حج ڪري سڄي زندگي ان جي پٺيان حاجي صاحب جو نالو لکو. حاجي صاحب جو نالو لکو نه منهنجا دوستو. حاجي صاحب ويٺو آ. نالي جي خبر ڪونهي پر حاجي صاحب چونداسين. هيڏانهن حاجي صاحب ايندو، نالي جي خبر ڪونهي ڪا پر حاجي صاحب چونداسين. منهنجا دوستو انهي کي نماز پنج وقت پابند سان پڙهندا. نماز پابندي سان پنج وقت پڙهندا پر منهنجا دوستو ماڻهو نمازي ڪري انهي جو سڏ نه ڪندا. پر بازار ۾ رستي ۾ ملي ٿو ادا السلام عليڪم ڀائي صاحب خوش آهيو. روزيدار کي منهنجا دوست رمضان مبارڪ ۾ وڌ ۾ ايترو چيو ادا روزيدار اچي ويا اسان وٽ 30 ڏينهن ختم ٿيا وري روزيدار جي ڳالهه اسان کان وسري ويندي. زڪوات واري کي ڪو زڪواتي نه چوندو. ڪلمي توحيد پڙهڻ واري کي توحيدي منهنجا دوست سڄو ڏينهن سڀ ڪو منهنجا دوست لا اله الا الله سڄو ڏينهن سوچون ٿا نه اسان پر توحيدي ماڻهو ته ڪونه ٿو چئي نه. پر حاجي صاحب جڏهن حج ڪري الله ان کي لقب عطا فرمايو، الله ان جو مقام عطا فرمايو يا سڄي زندگي جيسين تائين حيات حتيٰ ڪي قبر جي مٿان به حاجي صاحب لکجي ويندو معنيٰ ايڏي برڪت آ سو منهنجا دوستو.